بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اللہ ءِ بندیاں، رسول صلی اللہ علیہ وسلم ءَ وتی امت ہنچیں دعائے سوج داتہ، اگہ کسے اے دعایاں گوشیتیں، اللہ دنیا ءِ و آخرت ءِ خیرہ دنتی۔ اے دعا گیش چہ چار کلماتا نیاں، لیکن اے عظیمیں دعایاں۔ تو نادراہ ئے، تو فقیر ئے، تئی دست تنکیں، تو وامدار ئے، تو غم ئے، تو سیر نہ کتہ، ترا کار نہ رسگیں، گیش بکن اے دعائے گوشگا۔ اشکنے اللہ ءِ بندیاں، طارق الاشجعی گوشی، اتک یک مردے رسول ءِ کرا، گوشی، یا رسول اللہ، چتو ما اللہ ءَ جست کناں، اللہ ءِ کرا دعا کناں، ما لوٹاں چیزے۔ رسول ءَ گوشت، بگوش، اللہم اغفر لی وارحمنی وعافنی وارزقنی۔ رسول ءَ گوشت، اللہ ترا دنیا ءِ و آخرت ءِ خیر ءَ دنت۔ اشکتو منی براتاں، منی گوہراں، گڈا گیش بکنت اے دعائے گوشگا، اللہم اغفر لی وارحمنی وعافنی وارزقنی، وعافنی وارزقنی۔